دوستو، شہر تونسہ، کلمہ چوک، شاہ سلیمان پارک، کل 16 تاریخ ہے، تے 16 تاریخ کوں کل آپریشن تھئے۔ تے آپریشن دا مقصد ہے کہ انتظامیہ دا موقف ہے کہ اے شاہ سلیمان پارک ہے، اتھاں قبضہ ہے۔ تے اے جڑی جا ہے، اساں ایکوں قبضے نے آزاد کرنا، پر اے ہے انتظامیہ دا موقف۔ تے 16 تاریخ کوں سٹی تھانہ دی پولیس، ڈولفن، انتظامیہ وی موجود ہے۔ انتظامیہ دی نگرانی وچ دوستو آپریشن تھئے۔ ایں ٹائم عوام وی سراپا احتجاج ہے، جڑے شودے اتھاں روزی کرن ہن، بے روزگار تھی گئے ہن۔ چنگے بھلے خاندان روزی کرن ہن تے انہاں دے بچے دا روزی آ، انہاں واسطے دوستو بہت بڑا بڑا مسئلہ ہے۔ اے ݙیہدے پئے دوستو شاہ سلیمان پارک اساں کھڑے تھئے ایں ٹائم۔ دوستو، شہر تونسہ، کلمہ چوک، شاہ سلیمان پارک کھڑے ہیں دوستو۔ کل 16 تاریخ ہے، 16 کوں اتھاں بہوں وڈا ہک آپریشن تھئے۔ سٹی تھانہ دی وی پولیس دوستو موجود ہے تے ڈولفن موجود ہے تے انتظامیہ دی نگرانی چ آپریشن تھئے۔ اساں جلے نگرانی اپنا کیتی ہے انتظامیہ نے، اساں انہاں نے پچھے آپریشن تھیندا پئے، ایں آپریشن دا مقصد کیا ہے؟ تے انتظامیہ دا موقف آ کہ اے شاہ سلیمان پارک ہے تے اساں ایکوں جڑا اتھاں قبضے والے بیٹھن تے اساں انہیں کوں قبضے مافیا کنے آزاد کرویندے پئے ہیں شاہ سلیمان پارک کوں۔ تے تہاڈا کیا موقف ہے دوستو؟ تساں اپنا موقف ساکوں لازمی ݙیسو۔ ایں ٹائم انتظامیہ وی موجود کھڑی ہے تھئی تے اتھاں آپریشن تھی گئے۔ اے دوستو ݙیہدے پئے سو ساݙی کیمرے سکرین وچ۔ اے ہے وے دوستو شاہ سلیمان پارک۔ تساں اپنی اپنی رائے ݙیو ساکوں، تہاݙی کیا رائے ہے؟